مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاداریں چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما بازیں مراگشاں کنگا ایں کہ مغربی بلوچستان ءِ تہا اودا چست و ایر چی آں، اودا پولیٹیکل ایشوز چی آں، یا کہ ہما پارٹی کہ ہستاں اودا کار کنگا آں، آیانی موقف چی آں، آیانی پالیسی چی آں، آیانی سیاسی فلسفہ چی ایں۔ چوناہا مغربی بلوچستان ءِ تہا بازیں پارٹی آں کہ آ بلوچ ءِ گپا کناں، بلوچستان ءِ واستہ کارا آں۔ چیزے فیڈرلسٹ آں کہ آ لوٹاں کہ ما فیڈریشن ءِ نیمگا ایران ءَ بہ براں یا بلوچ ءَ را اودا حق حاکمیت ءِ وڑیں چیزے اودا دات کرت بکناں۔ وہدے کہ بلوچ ءِ گپ بیت ایں، گڑا بلوچستان ءِ گپ بیت ایں، یا کہ نیشنلزم ءِ، قوم پرستی ءِ کہ گپ بیت ایں، قوم ءِ کہ گپ بیت ایں، گڑا قوم بلوچ، درہیں اوور آل بلوچ ءِ گپ بیت ایں، گڑا بلوچستان ءِ کہ گپ بیت ایں، گڑا سجہیں بلوچستان ءِ گپ بی۔ ہما بلوچستان کہ بلوچانی جند ءِ ملکیت بوتہ، بلوچاں کدی دگر ءِ زمین ءِ سرا، دگر ءِ ڈگار ءِ سرا، یا کہ دگر ءِ وطن ءِ سرا دست شہار نہ داتہ یا نہ لوٹتہ کہ منا دگری ءِ انچے یا کہ زمینے یا کہ فٹے بدئے۔ بلوچ وتی ہما زمینانی ہاترا جد و جہد کنگا ایں، وتی ہما زمین ءِ ہاترا جد و جہد کنگا ایں کہ آئی جند ءِ بوتہ۔ زوراوری پہ زبردستی انگریز ءَ، پاکستان ءَ یا کہ گجر ءَ ایشاناں بہر کرتہ اور قبضہ کرتہ۔ مرچی مئے مراگش ءِ تہا ما گپ کناں، مئے پوڈکاسٹ ءِ مہمان ایں واجہ عبداللہ سیاہوئی کہ آ وت بلوچ راجی زرمبشت ءِ اسپوک پرسن اور پریزیڈنٹ ایں۔ ما آئی گوما بلوچ راجی زرمبشت ءِ پولیٹیکل ہسٹری بابت ءَ گپ کناں، آئی پرشت و پروش ءِ حوالہ کمو گپ کناں، یا کہ اودے راجی زرمبشت ءِ حوالہ گپ کناں کہ ایران ءِ تہا بلوچ ءِ سیاسی یا قومی مستقبل چون بیت ایں۔ منتوار اش کہ شما آہتے مرچی، ما اولی چکر شما گدان آہتگ، فرسٹ ٹائم ایں، ما شمارا گدان ءَ درستاں چہ پیسر اولی بار آیگ ءَ وش آتک گوشاں۔ ما باز وشی بی کہ شمارا وہد دات و آہتے، پہ واسطہ یک شرپ عزتے۔ ما لہتیں جست آں عبداللہ صاحب، چونا شمئے بلوچ راجی زرمبشت ءِ بابت ءَ کہ آئی پولیٹیکل ہسٹری بابت ءَ، اور انی شمئے پوزیشن چی ایں، شمئے سیاسی موقف چی ایں، اور بلوچستان ءِ تہا، خاص کر مغربی بلوچستان ءِ تہا سیاسی چست و ایرانی بابت ءَ اور شمئے گوست اور مرچیگ بابت ءَ کمو باز گپ کناں۔ بلے بندات ءَ چونکہ ما گیشتر مردم موومنٹانی بابت ءَ سہی نہ ایں، مختلفیں خیالاں گپاں، مرچی تو وت موجود ئے، تو مارا بندات ءَ پیسر ءَ بلوچ راجی زرمبشت ءِ پولیٹیکل ہسٹری ءِ بابت ءَ کمو مختصراً اگاں گوشت کرت کن ئے، گڑا منت وار باں۔ بلوچستان ءِ راجی زرمبش ءِ بندات واجہ رحیم زردکوہی ءَ، آئی ءَ اے بندات ہشت، اے ہم وہدی ات کہ جبہہ تحریر بلوچستان، تقریباً آیاں وتی جد و جہد ختم کتگ ات و رحیم زردکوہی، یار محمد ملازئی یا یار محمد بے وطن، ایدگہ ہمراہ کہ جبہہ تحریر ءِ سلاح بند اتنت، اشاں گوشت کہ ما وتی جہد ءَ جاری کنیں، جاری و ساری کنیں، و اگر مئے لیڈرشپ عراق ءَ چہ اے شعوری کتگ کہ ما وتی اے جہد ءَ چدو گیشتر کت نہ کنیں، بلے ما وتی جہد ءَ بلوچستان ءِ توکا داریں۔ گڑا اشاں بلوچستان ءِ راجی زرمبش ءِ نام ءَ سال 1350 تقریباً ایرانی کہ بہ بی۔ اے چکہ بی؟ ہاں؟ اے چی کجام سال بی؟ 52 سال پیسر۔ اچھا، 52 سال پیسر، اوکے۔ ہاں، 52 سال پیسر آیاں گڑا وتی پامفلیٹ ءِ طریقہ و یک کارروائی کہ گجر ءِ یک جشن و سریمونی پہ 2500 سال ءِ واستہ جکی گورا گپتگ اتنت، اوداں بندات کت، اعلانش کت و اودش آس دات۔ رند چہ آئی ءَ اوڑا کوہ ءَ شتنت۔ مدتی ءَ رند آیانی وڑ تنگ بیت و آیاں وتی جہد آنون ءَ دیما برت کت نہ کت، پچے اے بلوچستان ءِ حاکم درست سروکیں مردم حکومت ءَ ہج کتنت کہ شما اے کارروائی ءَ دیما بدارت۔ گڑا آیانی پڑ تنگ بیت و آیاں گوشت کہ شر، ما سلاہ بندی ءَ ہلاس کنیں و سلاہ بندی اش ہلاس کت۔ مدتی ءَ رند ایران حکومت ءَ رحیم زردکوہی گپت و بندیگ کت۔ تاکہ چو زانگ بی کجام سال ءَ رحیم زردکوہی گرفتار بو؟ منی ہیال ءَ 77 ءَ، چونکہ من گمان کناں، شی پارٹی جوڑ بوگ ءَ چنچو وہد ءَ، باز دیر ءَ؟ پارٹی جوڑ بئیگ ءَ منی ہیال ءَ 3، 4 سال گوستگ ات، ہو۔ جی۔ 3، 4 سال، 2 سال، 3 سال، 2 سال چہ گوستگ ات۔ من ایشی یعنی پکائی ءَ گوشت نہ کناں کہ وہد چطور کائی بیتہ، بلے دیمی رندا حتماً اندازہ ہمیش۔ جو شری سر یاداشت کناں۔ نی گڑا کہ زندان ءَ بیت تا مدتی ءَ تاکہ 79 ءِ انقلاب ءَ ایران ءَ گا، آ چہ جیل ءَ آزات بیت و پدا بلوچستان ءَ اتک سر بیت۔ وہدے کہ آتک، پدا وتی جہدی داشت۔ و اے ہمے دور ات کہ ایران ءِ حساب سیاست، خاص کر بلوچستان توکا سک دیما آیگ ات۔ اودا سازمان مجاہدین یک نیمی ءَ بلوچ ورنا کہ ہستنت، آیاں وتی نیما کشان ات۔ سازمان چریکای فدائی خلق یک نیمی کشان ات۔ و پیکار یک گروپی ہم کہ کمیونسٹ ات، چو سازمان چریکای فدائی خلق ءَ آ ہم یک گروپی ات۔ اے ہر کس بلوچاں وتی نیما کشان ات ہم۔ اے دوران ءَ عبداللہ صاحب، چون اے بلوچ راجی زرمبشت کہ جوڑ کنگ بوتگ ات، شہید رحیم زردکوزی ءَ ایشی بنیاد ایر کرتگ، جوڑ کرتگ، ایشی مول و مراد چی ات، مقصد چی ات ایشی جوڑ کنگ ءِ؟ ہما اولی سرا۔ جبہہ تحریر ءَ کہ جبہہ تحریر یعنی آزاتی عربی توکا نا۔ اچھا۔ جبہہ تحریر یعنی فرنٹ فار لبریشن آف بلوچستان۔ مطلب، بندات ایشی جوڑ کنگ ءِ مقصد بلوچستان ءِ آزادی ءِ ہاترا ایشی مول مراد بوتگ۔ انچو کہ من گوشت، ایشاں اے سلاہ بند اتنت ہما فرنٹ ءِ۔ وقتی کہ فرنٹ مشکل ءِ توکا کہ کپت، و میر عبدی خان کہ شت اودا ایران ءَ تسلیم بیت، و یہ دگہ ملکاں در صدام ءَ آئین واسطہ تنگ کت جاگہ، گوشتی کہ شما نشت کنے بلے سیاست کت نہ کنے۔ اے وجہ فرنٹ زور ہلاس بیت۔ اچھا، اے عبداللہ صاحب ہمے دور ہیں کہ ایشان پدا الٹیمیٹم داتگ کہ چیزے وہد در بیائی، وہدے کہ شہراکا۔ 71 ءَ چہ رند انت نا۔ ہاں۔ ہمے وہدی کہ الجیریا پیکٹ کہ گوشاں کہ ایران ءَ و عراق ءَ کہ سائن کتگ ات۔ جی، جی، ہو۔ آئی مطابق ءَ باید بلوچانی جہد دیم دارگ بہ بیت، کمک مہ بنت بلوچ۔ نی سروکیں مردم کہ شت انت و اے دگہ جہدکار کہ ہست انت، لہتے پہ افغانستان، لہتے پہ یورپ، لہتے پہ امارات، اینگو آنگو درانڈیہ کہ بیت انت، رحیم ایشاں وتی جہد نہ داشت۔ پچے رحیمی سلاہ بند اتاں، آ ملک توکا اتنت۔ نی وہدے کہ رندا کہ حکومت ءَ گپت و زندان ءَ کو شاہ ءَ گا، شاہ حکومت ءَ کہ زندان ءَ کو، شاہ حکومت کہ شت، کرمان ءِ زندانانی در پچ بیت تو رحیم ہم آزات بیت۔ چہ جیل ءَ آزاد بو۔ آزات بوت۔ اتک و بلوچستان ءَ پدا کوہ ءَ سر کپت۔ پدا وتی جہدی شروع کت و گوشتی ہمے گجراں کہ ادا بلوچستان شمئے ملک نہ انت۔ ادا پادا ایر مہ کنت بلوچستان ءَ۔ انی ما شمئے دیم داشتہ۔ شمارا ما اے وارننگ ءَ اخطار ءَ دئیگ ءَ کہ ہژار بہ، دگہ رندے پادا بلوچستان ایر مہ کنت۔ تاکہ ہمے گپ، ما سیاست ءِ اے دوران ءَ کہ انقلاب ءَ کہ رند، پدا لہتے بلوچ ہم چست بیت، چہ ہمے کہ کمیونسٹانی گورا ہمراہ اتنت، اشاں گوشت کہ بیا اے دگہ لہتے بلوچ ہست انت کہ پارٹیانی ہمراہ نہ انت، گوں آیانی ہمراہی ءَ ما شما ہم یک سازمانے یا آرگنائزیشنے اڈ کنیں، آئی نام چی سازمان دموکراتیک مردم بلوچستان۔ اے تاکہ مدتی چی بیت، کاری کت بلوچستان توکا بلوچی نام ءَ۔ او ہمے دوران ءَ ہم بزاں آئی ءِ لیڈر واجہ رحمت اللہ حسین بور جنگ بیت۔ پدا جنگ ءَ چہ رند پچیا اے گیشتر انفلوئنس بیتگ ات، دو گروپ دستا ات، سازمان چریکای فدایی خلق او پیکار، اے دوئیں کمیونسٹانی جیڑہ ءِ درمیان ءَ اے بلوچی سازمان ہم پروشت شت۔ ہمے دوران ءَ سازمان چریکای فدایی خلق ءَ کوشش کت باز کہ رحیم زردکوہی ءَ وتی ہمراہی ءَ بیاریت۔ رحیم زردکوہی ءَ گوشت کہ من گوں شما ہمکاری کناں، شما اگر بلوچستان ءِ گپ کنے، من گوں شما ہمکاری کناں، بلے من شمئے ہمراہ نہ باں۔ او پچیا منی فکر، منی خیال بلوچستان ئیگ انت، آجوئی ئیگ انت، آزاتی ئیگ انت۔ او وہدے کہ آیاں کہ اے گپ سازمان چریکای فدایی خلق اقلیت کہ اے گپ کہ دی، دگہ یک پیرالل ملٹری گروپے وتی جنبش آزادی خواہان بلوچ ناما ہم اڈ کت کہ آیا چو پہ ظاہر ایش ات کہ ہما مسلح جدوجہد ءَ وتی پارٹی ءَ دیما ببراں، بلے آئی ءِ اثرات یا امپلیکیشن ایش اتنت کہ رحیم زردکوہی ءَ کہ بلوچی و بلوچستان ءِ گپ کننت، آیانی دیم ءَ دارگ بہ بیت و مردم آیانی نیم ءَ مہ رونت۔ و آ وہدی سیاست انچش ات کہ گیشتر ایرانی اثر رسوخ باز ات و مردم ایرانی سازماناں ہمراہ داری کتگ ات۔ جی۔ آ کہ رحیم جنگ بیت۔ رحیم پہرہ ءَ وہدے کہ شتہ ایرانشہر ءَ کہ شتگ ات و اودا پاسداراں گیرہ کت و اودا جنگ بیت۔ وہدے کہ جنگ بیت، اے پشکپتگیں کمو ہمے گپا مئے چاروکاں گوشت کنے کہ رحیم زردکوہی جند کجا جنگ بو، چون جنگ بو؟ پہرہ ءَ شتگ ات وتی گاڑی ءِ اڈ کنگ ءَ۔ ماشینے یا گاڑی کہ است ات، آئی اڈ کنگ ءَ۔ اود ءَ کرو ہما گیریج والا باریں چون حال دیاں یا گجر وت سہی بان، آ کاینت چپ چاگرد ءَ گڑا مزنیں آپریشنے کناں۔ ہمے گیریج ءِ تہا۔ ہاں۔ اور رحیم ءَ چو کہ مردم گوشنت، یک ہند گرینڈ گون بیتہ، دستے بیتہ، گوشتی مردماں دیر آئے، ادا سیل و سپا چی مکنیں، من و رواں، بلے من چار چشان ہم براں گوں، بلے نی آ مہلوک ہم رحیم کش کراں بیتگا، رحیم ءَ ہمے گرنیڈ ہم مثلا مردمانی خاطر ءَ ہم نہ جتہ کہ بلکہ چار مردم دگہ ہم ببریں۔ نی تو شما زرمبش ءِ بارہ ءَ گپ جست کت، نی جی۔ ادا زرمبش ءَ یک مزنیں جھٹکائے لگے کہ آئی ءِ کمانڈ یا لیڈر، آئی ءِ فاؤنڈنگ فادر، آئی ءِ بنیان گزار جنگ بیت۔ آئی ءِ برات و کوہا ات، بیبگر، دگہ آئی ہمراہ محمد گورانزئی ات، دگہ یار محمد بے وطن ات۔ اشاں گڑا اتکنت و مند و اے پہناتاں وتا جل ات۔ تا کہ مدتی ءَ رند کہ ایران ءَ ہمے گروبند شروع کت، بازیں ورنائے کہ ہمے ایرانی سازمانانی گورا ہمراہ اتنت، اے چہ ملک ءَ در اتکنت۔ منی وتی جند ہم ہما وہداں در اتک، بلے من اے ایرانی سازمانانی ہچ آیانی نہ ہمراہ بیتگاں، نہ آیانی سپورٹر ہچ نہ بیتگاں۔ بلوچی چو یک ورنائی حساب ءَ ہمے میدان ءَ گون بیتگاں گون۔ گڑا وہدے کہ اے کاینت لہتے کئے کراچی ءَ گوں ایدگہ ورنایاں نند و پادائے بیت۔ نند و پادائے بیت۔ لہتے چہ ہمے ورنایاں کہ پیسر ءَ گوں سازمان چریکای فدائی خلق ءَ ہمراہ بیتگ انت، لہتے گوں سازمان دموکراتیک مردم بلوچستان ءَ کہ مثلا آزاد بلوچی حیثیت ءَ ہمراہ بیتگ انت، ایشاں چارت کہ ما باید یک آرگنائزڈ کارے بکنیں۔ یک تیوک ءَ زرمبشی حالتے کہ ہستے ہم آ ڈولے کارے کت نہ کن، ما باید ہمراہداری بکنیں۔ نی ہمراہداری آیانی سوچ مطابق ءَ اش ات کہ ما ہما وہدی بلوچستان ءِ گپ ءَ شرتر دیم ءَ برت کنیں کہ ما آجوئی ءِ، آزادی ءِ، آیاں آجوئی ہم نام نہ گپتگ و استقلال ہم نام نہ گپتگ، بلوچستان ءِ آزادی، بلوچستان ءِ آزادی ءِ سیاست ءَ یار محمد گوں وتی ہمراہاں بہ مننت کہ آئی ءَ دیم بدینت کہ شرتر کار بلوچستان ءِ واستہ اے نمونہ بیت کت کن کہ ما بلوچستان ءِ خودمختاری ءَ بلوٹیں۔ ہمے دوران ءَ اے دوران ءَ کئے یا، اے دوران ءَ کئے، کماش کئے یا بلوچ راجی زرمبشت ءِ کہ اے پالیسی؟ کماش یار محمد ات۔ اچھا، یار محمد دوران ءَ صوبائی مختاری نیمگا ات۔ یار محمد بے وطن، دو نام انت نا۔ او یار محمد بے وطن، مطلب ایش، اے دوران ءَ راجی زرمبشت ءَ پدا فیصلہ کو کہ ما صوبائی خود مختاری نیمگا کائیں۔ نہ، مئے اے ورنایاں کہ وتا انٹلیکچوال اش زانتگ ات و زانتکار اتنت، اشاں آیانی گورا نشت و دیوان کت و آیانی منینت کہ نام ہمے بہ بی، بلے سیاست آزادی ءَ مہ بی، خودمختاری ءَ بہ بی۔ و اے سال 1983، 82 ءَ شروع بیتگ ات، بلے 83 ءَ اے مسئلہ ءَ سر بیتنت کہ ما بزاں ہمے مردم کہ گوں ایرانی پارٹیان اتنت، سر بسدنت و بیاینت ادا زرمبش ءَ ہور ببنت و زرمبش ءَ خودمختاری پلاتفورم ءَ بیارنت و پدا آئی ءَ دیما ببرنت۔ ہمے کار بیت، آئی واسطہ یک پروگرامے، مانیفیسٹوے شری سرا لکگ بیت و بلوچے کہ اودا ہست ات، خاص کر کراچی ءَ، کوئٹہ ءَ، اے مزنیں شہراں کہ ہست ات، تاکہ تربت و مند، اے پہناتاں کہ درانڈیہ اتنت، اشاں شامل بیتنت۔ و شری پہ جوانی تقریباً یک تواری چست بیت کہ بلوچستان گپ دیما بیت۔ و تاکہ مدتی ءَ رند لہتے چہ مئے سروکیں سنگتاں کہ ہست اتنت، آ افغانستان ءَ شتنت۔ اودا زرمبش ءِ دپتر و جاگاہ بیت۔ پدا چہ آئی ءَ رند وھدے کہ افغانستان ءِ ہم حالات کہ ہراب بیتنت، دیم پہ یورپ ءَ اتکنت مئے لیڈرشپ زرمبش ءِ۔ ہاں، اے دگہ جستے اش کہ اے پرشت و پروش کدی شروع بو زرمبش ءِ؟ پرشت و پروش سے مراد اش کہ ہما بلوچ راجی زرمبشت ءِ ہما مردم کہ اشتہ کار ءَ اتاں، پدا دگہ یک پارٹی جوڑ بو۔ گپ کنگا، گپ آیاں، جلدی جلدی پدا گوشاں۔ وقت کہ یورپ ءَ کہ آتکاں، یورپ ءَ لیڈرشپ ءِ توکا کمکے ہما دزگٹی کہ ہست ات، اشی ءَ گوں تو بکن، آئی ءَ گوں تو بکن۔ اے نمونہ ءَ اے مسئلہ دیما ات، کمکے لہتے مردماں وتا گستا کشت۔ آ کہ پش کپتاں، تاکہ 1995 ءَ پرشت و پروش نیست ات۔ 1995 ءَ۔ 95 ءَ تک نیست ات۔ آہو، تاکہ 1995 ءَ نیست ات۔ لہتے مردماں وتا چو گستا داشتگ ات۔ مثلاً کے زیتاں لہتے مردم؟ اے تو اگر لوٹے، واجہ آہرداد ات، واجہ جیئند ات، اکبر قاسم زئی ات، اے ٹولی کہ ہست اتنت، دگہ لہتے، صمد مرادی ات، مثلاً بازینے ہست اتنت کہ اشاں وتا گستا داشتگ ات۔ جی۔ نہ گوشتگ ات کہ ما زرمبشی نہ ایں۔ لہتے تاکہ انگاں روچ مرچی ہم نہ گوشگ کہ ما زرمبشی نہ ایں، بلے نزدیک ءَ مثلاً آ نمونی، انچو وت یک کر بوتاں، خاموشی ءَ گوں۔ آ ڈولا ہوار نہ انت۔ 1995 ءَ گڑا مارا یک کنونشنے ہست ات۔ آ کنونشن ءِ توکا یک الیکشنے بیت۔ الیکشن ءِ توکا ہمے کنونشن کجا بوگا یا کموشا جست کن کہ ریکارڈ ایر بو؟ سویڈن ءَ بیتگ ات۔ جی۔ سویڈن۔ ہاں۔ گڑا اودا ہمے مردمے کہ اوشتاتگ اتنت پہ لیڈرشپی واسطہ، تو ظاہر ہے یکے کٹی، درست نہ کٹن۔ او۔ آئی ءَ کہ نہ کٹت، گڑا آئی ءَ وتا گستا داشت۔ پدا ہما جستیں کہ آئی ءَ سے مطلب؟ آ وجہ ناصر بلیدہ ات کہ وتا گستائی۔ ناصر بلیدہ یعنی کہ الیکشن اوشتاتگ، الیکشن کہ کپت، پدا یک سائیڈ بو، رائٹ؟ ہاو۔ ناصر بلیدہ گستا بیت، پدا کوشش کت کہ وتی پارٹی اڈ بکنت کہ ہم اڈ کت، انی مرچی بلوچستان ءِ راجی چوشاں بلوچستان استمال گل یا بلوچستان پیپلز پارٹی ہمیش نا؟ ہاں، بلوچستان پیپلز پارٹی اڈ کت رندا۔ اے پرشت پروش بیت۔ چاہی رند اے پرشت پروش تہا چوشیں نظریاتی مسئلہ کہ پارٹی موقف ءِ سرا یا شمئے پروگرام ءِ سرا اختلافات، صوبائی خودمختاری، فیڈرلزم، یا کہ آزادی، چوشیں چیزے بوتگ یا نہ بوتگ؟ گوں ناصر زیاں گوں استمان گل والا؟ نہ، تا ما وہدے کہ شتیں، 1995 ءِ کنونشن ءِ یکے چہ شریاں اش ات کہ مئے بازیں پالیسی چوش کہ پیسرتر ءَ مثلاً مئے پروگرام توکا تقریباً کمانڈ اکانومی بیتگ ات۔ جی۔ آئی توکا ناصر و ما و اے درائیں سنگتاں ہمے شور کت کہ کمانڈ اکانومی بلوچستان ءِ جواب ءَ نہ دات، ما باید دنیا ءِ ہمے مارکیٹ اکانومی کہ است انت، ایشی ءَ بزیریں۔ دگہ بدلی یے کہ آتک، امپیریالیزم کہ پیسر ما گوشتگ مرگ بر امپیریالیزم امریکہ، ما اے سیاست دیم دات، ما گوں مارا گوں دنیا ءَ نزیکی ہر کسی بہ بی، حالانکہ مئے لہتے سنگت ہم سوویت یونین ءَ اتاں، سب ایکس سوویت یونین ءَ اتاں۔ ما ہمے گو کہ ما اے پالیسیاں وتیگاں کہ پیسرتر ءَ لیفٹسٹ یا لیفٹ اورینٹڈ پالیسی کہ بیتگاں، آیاں چہ سر بگوزن و دگہ نوکیں راہے در بیریں۔ و بازیں چینجز ہموداں آتک و ناصر ہم یکے ہم چہ آیان انت کہ اے کاری کت۔ یعنی ایشی ءَ ما زرمبشی منیں کہ لہتے پالیسیاں ناصر ءِ گوشگ ءِ مطابق ءَ ہما کنونشن توکا بدلی آتکگاں۔ ناصر ءَ ہچ چیزے کہ یا من یا ہر دگہ مردمی کہ آ کنونشن توکا ورت، چوشیں چیزے دیما نیارت کہ آ اوداں مردم گوں آئی ہمشور، کنونشن گوں آئی ہمشور مہ بی۔ مطلب چوشیں، تقریباً تئی گوشگ ءِ مطلب اش کہ اے دوران کہ کنونشن کہ بوتگ، ہمیشہ ہمے کنونشن ءَ چہ بعد ناصر جدا بوتن نا، ایشی کنونشن ءِ تہا ایشاں چوشیں اختلافات دیما ایر نہ کو، ڈسکشن ءِ چوشیں چیزے نہ نیست۔ من گوشاں اے چینجز آنی یکے چہ موٹراں اگر آدگہ بیتگاں، یکے چہ مزنیں بہراں ناصر ءِ جند بیتگ۔ یعنی ہر چوری کہ ناصر ءَ مثلاً یا ابا دیوان ءِ توکا کہ پیش کنگ بیتگ، منظور بیتگ۔ ہچ چیز، مثلاً ہما انٹرویو کہ شما گوں ناصر ءَ داتگ ات، حاکمیت ءِ گپ ءَ کن کہ حاکمیت بلوچستان، آ وہدی اصلاً یہ لفظ نام ہم ناصر ءَ دیوان ءِ توکا یا بگے پیش چہ دیوان ءَ گوں ما نہ کتگی، بلکہ گوں یک مردمی ءَ یا مثلاً مئے سروک کہ پیسریگیں کہ واجہ بریسک بیتا، ڈاکٹر تاج محمد بیتا، بلکہ گوں آئی ءَ گپ کتا، بلے گوں ما اے سب پارٹی حوالے ءَ گپ نہ بیتا۔ ون ٹو ون بلکہ گوں یکے تر۔ ما ہم نہ زانتا کہ انچیں گپے ہائے یا نیست ایں۔ و منی حیال ءَ نہ بیتا، چوشیں گپ ہم نہ بیتا۔ و نی پدا ما یک لوٹیں گپے بگوشاں کہ آ ہمے چی کنگ ات کہ بلوچستان پیپلز پارٹی یا بلوچستان استمان گل ءِ پروگرام چہ زرمبش ءِ پروگرام ءَ باز دیماتر ایں۔ من گوشاں شون بدے چی بغیر یک لفظے کہ شوش فدرال کجام چی ایں؟ حالانکہ زرمبش ءِ پروگرام ءِ توکا، ہڈیگے نہ، ہما وہد کہ ما ایران سیاست کتہ بیتہ کہ ناصر مئے ہمراہ بیتہ، آ اودا گوشگ بیتہ کہ مرکز توکا، نام فدرال نے، مرکز توکا بلوچستان ءِ سیٹ گوں کردستان ءِ سیٹاں یا آذربائیجان ءِ سیٹاں یا فارس ءِ سیٹاں یا ترکمنستان ءِ، درستانی باید برابر بہ باں، چونکہ امریکہ ءِ توکا سینیٹ ءَ ہر یک اسٹیٹ یا سینیٹر برابر انت، آئی ءِ پاپولیشن کم یا باز ہچ فرق نہیں۔ ما تقریباً ہمے پالیسی مئے پروگرام ءِ توکا، مانیفیسٹو ءِ توکا ہا، اشانی مانیفیسٹو ءِ توکا صرف گوشگ کہ ما فدرال پاور شیئرنگ میکانزم نی۔ اے گوشاں حاکمیت، حاکمیت دنیا ءِ توکا اسٹیٹاں رسی۔ البتہ مثلاً یونائیٹڈ اسٹیٹ کہ گوشاں مقصد اسٹیٹ یعنی ساورن اسٹیٹ۔ ہما حاکمیت یعنی ساورنٹی۔ ساورنٹی وقت تو کہ فیڈریشن ءِ توکا بئے، ترا ساورنٹی نہ بی۔ ساورنٹی گوں فیڈریشن بی، گوں ریجن نہ بی، گوں بلوچستان نہ بی۔ بلے یک چیزے کہ آ لوٹاں، مثلاً بلوچ لہتے مہلوک ءَ وتی نیما بیاراں، اے گپ کننت۔ نی پولیٹیکلی دنیا ءِ توکا اے لفظ دگہ جستے من کمو وقت واسطہ رہ کہ من ترا یک جستے ہم دکنی، ہمے گپا کہ شما ناصر جنگا، شما جن یک جستے ہم درمیان کیت کہ آیا چوشیں گنجائشی، پس کہ پاکستان ءِ تہ مارا ایکسپیرینس ہست ایں کہ ما بازیں چیزاں گندگا ایں، اودا پارلیمنٹ ءِ تہا شتگاں مئے مردم 88 ءَ چہ بغیر، مطلب 88 ءَ چہ جماعتی بنیاد ءَ شتاں، پیسرا شتگاں، بلے 88 ءَ تک روچ مرچی ہستاں۔ مطلب یک چیزے ما گندگ آیگ ءَ کہ مئے تجربہ چون ما زانت کناں کہ ما گوں پاکستانی فیڈریشن ءَ پاکستانی اسٹیٹ ءَ نشت کناں یا نہ کناں۔ آیا مغربی بلوچستان ءِ بلوچ ایران ءِ تہا بنندی، برندے بہ ایران باندا فیڈریشن بہ بی یا کہ کجام وڑے کہ لوٹاں فرض کا حق حاکمیت وڑیں چیز، چوشیں پاسیبلٹی ہستیں بلوچ ایز اے قوم اود زندگ بوت کرت کن؟ گجر برداشت کن بلوچا؟ بچار، مئے نگاہ بلوچستان ءِ راجی زرمبش ءِ گورا بلوچستان ایشو، بلوچستان ءِ آزاتی ءِ نندگ، ہنی ہم بلوچ مہلوک نشتہ۔ اگر نندگ اشیں کہ تو یک آزاد انسانے بہ بے، ساورنے بہ بے بلوچستان، نہ۔ ہمیش من جستاں، مطلب، انچوش کہ آئینی موقف کہ ما ساورنٹی گپ آئیں۔ ہو، مئے گپ اشیں کہ آ حاکمیت گپ کناں، بلے حاکمیت ہما وہدی بیت کت کن کہ بلوچستان یک آزاد ریاستے بہ بی۔ تا وہدی کہ آزاد ریاست نہیں، بلوچ وتی حق ءَ نہ رسگیں۔ جی، اے بنیاد ءَ مارا گوں آیاں اختلاف است۔ ہاں، نوں یک جستے دگہ کناں کہ آئینی خیر، باز فرق ہے شمئے پروگرام، آنی پروگرام ءِ تہا یا مقصد ءِ تہا۔ بلے دگہ یک چیزے انگت دیما کیت کہ شمئے پارٹی ءِ بلوچستان راجی زرمبشت ءِ، بلوچ راجی زرمبشت ءِ، آزادی شما لوٹگ ءَ، انی شمئے موقف آزادی لوٹگ ءَ نا؟ جی۔ آزاد بلوچستان ءِ گپاں۔ گڑا ما گوشیں بلوچستان ءِ چہ گولڈ اسمیت ءِ مغربی نیما بارڈر، مغربی نیما بہ بی، یا چہ مشرقی نیما بہ بی، اے ہر جاگہ کہ بہ بی، آئی ءِ اولی مسئلہ آزادی ایں، آجوئی ایں۔ شمئے چی ایں جد و جہد؟ فرض کن، پاکستانی قبضہ بلوچستان ءِ تہ لہتے پارٹی ایں، فرض کن بی این ایم ایں، آ گوشی کہ ما صرف مشرقی بلوچستان، ہما کہ پاکستان ءِ قبضہ ایں، ہمائی حوالے، ہمائی جد و جہد کنگ ءَ، منا گوں مغربی بلوچستان ءَ کار نے۔ باقی ایف بی ایم ءِ آ دوئیں نیمگاں کار ایں، مطلب آ گوشی کہ بلوچ بلوچ ایں، بلوچستان بلوچستان ایں۔ نوں بلوچ راجی زرمبشت یک قوم پرست پارٹی یے، بلوچ ءِ گپا جاں، بلوچستان ءِ گپا جاں۔ گڑا یک جست اش ایں کہ آیا ہما پارٹی کہ پاکستانی قبضہ بلوچستان نشتگ یا مغربی بلوچستان نشتگ، اگر بلوچ ءِ گپا جناں اور بلوچستان ءِ گپا جناں، پدا بلوچ ءَ را بہر کنگ، یعنی کہ مغربی پاکستانی، ما صرف مغربی بلوچستان ءِ آزادی جہد کنی، اوشی ما صرف مشرقی پاکستانی قبضہ ءِ آزادی جد و جہد کنی۔ گڑا اے کارانی طریقہ کار ہما پاکستانی یا کہ گجر ءِ ہما کارانی وڑ نہ کہ بلوچ ءَ بہر و بانگ کنگ ءَ آں۔ اچھا، مئے مینیفیسٹو ءِ توکا ہم اے شری سرا اتکا کہ بلوچستان یک واحد سرزمینے۔ آ بلوچ مہلوک ءِ زمین ایں۔ آئی بہر کنگ بیتہ و سئیں ملکانی دست چیرین و قبضہ ءِ توک ایں۔ ادا فقط گپ اے کیت کہ ما وتی وسا کہ چارگ ایں و پدا ما دنیا ءِ انٹرنیشنل چینجز آں، پاسیبلٹی آں کہ چارگ ایں، مئے نزد ءَ پاکستان ءِ گوں ایران ءِ گوں افغانستان ءِ سئیں ملکانی پرشگ یک برا اگر غیر ممکن نہ ایں، بلے سک باز مشکل ایں۔ بلے پاکستان ءِ پرشگ مرد و چم دیمیں کہ ما گندگیں کہ پاکستان ءَ اگر عربستان یا قطر یا امارات، عمان و چہ درستاں گیشتر امریکہ و انگلند، یونائیٹڈ کنگڈم، ای اگر زر مدیاں، پاکستان ءِ وتی ہمے صرف پوج وت ہما وزن کہ ہستیں، آئی ءَ سسٹین کت نہ کن، آ وت کلاپس بی، کلاپس اسٹیٹ بی۔ یعنی پاسیبلٹی ہا۔ ایران ءَ ہم مردم گندی کہ گوں اے جنجالاں کہ وڑی ہا۔ حکومت اڈ کنگ ءَ ایں، ایشی ہم ہست کہ بلکہ اے پیش بہ کپی۔ نی اے حساب ءَ ما گوشیں آ براتے کہ ہر جاہ کہ تواناں پہ بلوچستان ءَ شرتر کار بکننت، بکننت و بلوچستان ءِ آزاتی ءَ اے میل انت کہ حتماً اگر آزات بی، باید دراہیں بلوچستان آزات بہ بی، اگر نہ بی ہچ، چون نہ۔ ما وش ایں، سئیں بلوچستان چہ اے دیوان ءَ کہ رند کہ ہلاس کہ بی آزات بہ بی۔ بلے ما اگر عملی ڈول ءَ کہ بچاریں، مثلاً پاکستان ءِ پرشگ ءِ ہم چانس ہست، ایران ءِ ہم ہست۔ یبر اتفاق کپاں؟ نہ۔ نہ، بلے بلوچ ءِ کیس انو دنیا ءِ تہ بلوچ منی چماں، بلوچ ءِ کیس ایش انت کہ بلوچ ءَ را، چاہے بلوچستان ءِ بلوچ ءَ را کہ آئی زمین قبضہ بوتہ نا، آرا دنیا ءِ تہ دگہ کار کنگی نہ، آرا دنیا ءِ تہ نی ہمے ثابت کنگی انت کہ مئے زمین قبضہ بوتہ نا، یا کہ تئی زمین بلوچستان۔ فرض کن گولڈ سمت لائن آہت مارا بہر کو، پدا ایران ءِ جند ءِ تہا کہ بلوچستان ءَ آرا ہوں چار جاگہ بہر کو، پاکستان ہوں بلوچستان ءَ را نوں جنوبی و شمالی بلوچستان کنگا ایں گوں۔ نوں باندا تروش دگہ پارٹی پاد کیتیں، ہر چار صوبہ کہ انوں ایران ءَ جوڑ کرتا، ہر یک صوبہ وتی آزادی ءِ گپا جاں۔ گڑا مطلب ہما گولڈ سمت ءَ چہ بعد پدا پاکستان، پدا ایران، ما درہا بلوچ آن فالو نہ کنگا آں۔ نہ، بچار، ادا ایشے کہ یک ریالٹی دنیا ءِ توکا ہست کہ نامی ایران ایں، دیگہ ریالٹی پاکستان ایں یا افغانستان۔ ایشانی پرشگ مئے مچی گشیں کہ یک وہدا اتفاق نہ کپیت۔ اگر ما بگندیں کہ دنیا اے دوئیں ملکاں یا سئیں ملکاں یبرا پروشگ ایں و بلوچستان ءِ سئیں بہراں آزات کنگی ایں، اے ڈولیں چیا ما و سر چمانی کہ حتماً اے کار چہ زیگا مرچی بہ بی، چہ مرچیگا زی بہ بیتیں۔ جی۔ نی، ایشی کہ شما گوشے کہ مثلاً ایران ءِ مثلاً صوبہ مثلاً آ ڈولا پروشی، نہ، ما ادا بلوچستان کہ گوشیں، یعنی ہما گپے کہ نصیر خان نوری گوشی، بلوچستان ہما جاگہ ایں کہ بلوچ اودا نشتہ۔ او، باید انچو بہ بی نا، بلوچستان، ہما بلوچستان کہ درا بلوچستان ہے، بلوچ قوم ہے کہ گپا کنا، گڑا باید درائیں قوم بہ بی نا، یعنی کہ مکرانہ ہے، فلان جاگہ ہے۔ ادا فقط ٹیکٹیکلی کہ اے چی کہ ہستن، ایشیں کہ آیا اے پاسیبلٹی ہست کہ ایران بپروشی یا پاسیبلٹی ہست پاکستان بپروشی یا اشانی دوئیناں یبرا پروشگ ءِ پاسیبلٹی ہست، اے چیزانی ما کہ چارگ ایں، ما اے چیزا نقطہ ءَ رسگ ایں کہ اے دوئیں ملک یکیں وہدا نہ پروشنت۔ آ اود برات زور بجناں، پاکستان ءَ پیسرا بپروشاں، سک شر، ما آوانی برات ایں، مارا ہم رندا کمکے رسی، ما بہر نہ بیں۔ اگر آ کپ گولڈ اسمیت ءِ مشرقی نیم آزات بہ بی، مانا اے نہ کہ ما بہر بیتیں، ما ہنی بہر ایں۔ آ وہدی انگا مارا یک سکینے بیت۔ یا اتک و دنیا ءِ مثلاً چہ یہ بیت کہ ایران مثلاً اے ڈولیں خطرے دنیا ءِ توکا، اشی ءِ یکے چہ راہاں اش انت کہ ایران ٹکر ٹکر بہ بی، آئی توکا بلوچستان ہم یک بہرے۔ گڑا ما گوشیں نہ، مارا دنیگا چہ ایران ہم مسندے، آزاد مکنائینے تاکہ ما پاکستان ہم بہ پروشی گوں۔ نی ادا ایشے کہ ما وتی آزاتی ءَ بلوچستان ءَ گا دنیا ءَ پیش کنیں، ما گوشیں کہ فوکس مئے ایش انت۔ چونائی ءَ ما ہر روچ مئے اے برات کہ مثلاً لابینگ کناں، ما آیانی ہمراہ ایں، و مشرقی یا گولڈ اسمیت اشتارک یا گولڈ اسمیت کار بلوچستان ہر نیمے کہ ہستن یا فری بلوچستان موومنٹ ءِ مردمانی ہمراہ ایں، اگر جاگاہے کہ ضرورت بہ بی۔ ادا مارا اے فرق نی۔ وت فرق اشیں کہ ما وتی مچیگ فوکس کتا، متمرکز کتا ایران سرا، و ما زانیں کہ آ براتاں ہم وتی فوکس خاطرا کتا، نہ کہ مثلاً بلوچستان بہر نہ انت یا ایران ءِ قبضہ ءِ توکا نہ انت۔ تو چوشیں مرکزیت یا کہ نیوکلیس ہما کہ پاکستان ءَ چہ آزادی لوٹگاں، ہما کہ ایران ءَ چہ لوٹگاں، ایشانی وت ما وتا سنگتی، رشتہ، سیاسی چوشیں ہستیں شمئے پارٹیانی وت ما وتا یک دومی ءَ؟ پارٹیانی، چہ ما گیشتر انگو ڈنی ملکان انت، بلے ہو تا اندازہ ہر وقتے کہ مثلاً بی این ایم جلسہ جلوس کنت، ما گوں آیاں ہمراہ ایں، یا بی آر پی کہ جلسہ جلوس کنت، ما گوں آیاں ہمراہ ایں۔ ہر وہدے فری بلوچستان موومنٹ کہ جلسہ جلوس کننت، ما گوں آیاں ہمراہ ایں۔ یورپ ءَ ہر جاگہ کہ مئے سنگت کہ ہست انت، گوں اے درستیں پارٹیاں ما وتی رابطہ مارا ہست۔ ایشی ما وتا جدا نہ زانگ انت۔ جی، دگہ یک جستے عبداللہ صاحب، ایشی کہ شما آزادی ءِ گپ کنگ ءَ ئے، آزادی ءِ تہا چوناہا پاکستان بہ بی یا کہ ایران، ما پاکستان ءِ تہا شروع ءَ چہ ہما فکر کہ بوتا آزادی ءِ، پاکستان ءِ است گپ کنگ ءَ کہ ما وت ہمودا بوتگوں، بعض چیزاں دیستگاں۔ تو ہما فکر کہ بوتا آزادی ءِ، او دیر ءَ ہما وھد ءَ چہ بوتا، بلے ہما وھد ءَ کہ نوں 2000 ءَ چہ پد سرا ہوں بوتا، بلے 2000 ءَ چہ پد گیشتر ایشی شدت و رنگ ءَ زو۔ اے وجہ ایش کہ اودا آیاں آزادی ءِ ہاترا نوں پدا مسلح جدوجہد بندات کو گوں۔ آ سرپد بوگا ایں کہ مسلح جدوجہد ہوں یک ٹولے پہ آزادی گرگ ءِ واستہ۔ نوں شمئے گراؤنڈ ریئلٹیز کمو جتا ایں، شمئے کرا کمو سختی و ایشاں ہوں گیشتر بہ نسبت او دگہ بوتا پیسرا کہ ہستاں۔ گڑا شما چی سرپد بے؟ شما بحیثیت لیڈر شما سرپد بے کہ آزادی گرگ ءِ واستہ مسلح جدوجہد ضروری ہے یا نہ؟ چہ آزاتی یا حق گرگ اگر پہ مثلاً گپ و تران یا پارٹیسپیشن حل بہ بیتیں و بغیر مسلح جدوجہد یا فعالیت مدنی گوشاں یا سول ایکشن چیگا بہ بیتیں و ضرور مردم اول سرا سول ایکشن زیریت تو روڈ سرا کئیت و وتی اعتراض ءَ وانگورا کنت۔ بلے حقیقت ایش کہ ما گوں ہنچیں ظالمیں حکومتاں چوشکہ پاکستان و چوشکہ ایران دیم پہ دیم ایں کہ آ ہچ ڈولا بغیر ایشی کہ بلوچ طاقت توکا بیت و آئی دیما بوشتی، آ بلوچ حق منوک نہ بیت۔ ادا سلاہ بندی مردمانی رول اے مسئلہ ءَ کمک کن۔ نی شمئے جست مطابق ءَ بلوچستان ءِ ہر کسی اگر وس بیت، اے دوئیں جہداں ہم پیسفل قول ءَ ہبرے کہ ایکٹیویٹی کہ ہست انت و ہم مسلح جدوجہد دوئیناں باید دیما بہ بارت۔ اے بلوچ عالمانی سرا ایز اے سنی بوگ ایشانی سرا انچو پریشر بوگا ایں یا کہ بلوچ بوگ؟ دوئیں۔ ہر دو۔ یک ایشے کہ، ہاں، یک ایشے کہ مثلاً مولوی کوہی یا مولوی عبدالحمید اشاں، یا مولوی نقشبندی عبدالغفار اشاں گوں آدگہ مولویاں بلوچستان ءَ گاں فرق است۔ فرق اشیں کہ اے بلوچ مہلوک ءِ گپ ءَ آیانی سختیاں کہ است انت، آ ظلم زوری کہ پہ آیاں گروبندی بئیگ ءَ آیانی واسطہ گپ کنگ انت۔ نی اشاں کہ مثلاً مولوی عبدالغفار نقشبندی آئی گپ انت، گوشی اسلام 1400 سال اتکا، مارا 9000 سال پیش تاریخ است کہ ما بلوچ بیتگیں۔ یعنی یک ملا اے گپا بکن، وت یک مزنیں گپ، یہ رنیسانس مذہبی گروپانی توکا۔ نی ایشی، اے ڈولی فکر اثر ہم شما جیش العدل توکا ہم گندے، آیانی بیان کہ بوانے۔ ہمے استر میں گوشگ ءَ اتاں۔ وہدگیں جیش العدل نہ انت۔ یا مولوی عبدالحمید گوشی کسی توری کافر بی، خدایا کہ نہ منی، آ انسانے، آئی حق حیات زندگی ءَ۔ نی ایدگہ ملا اے گپا نہ کنن، ہنی کنن، پچیا کہ مولوی عبدالحمید ڈولیں مردمے میدان توکا اتکا و آئی گپا گوش کنن۔ یک مزنیں ملائے، یعنی یک نمونہ رینیسانس یہ مئے مذہبی مردمان توکا کم کم آیگیں۔ آ چہ وہدگیں گپے کہ آیاں گوشتا کہ الا باللہ بغیر چشی دگہ ہچ، آئی آ گپا کنگا نہ۔ آ مئے مولوی عبدالحمید گپے کہ مذہب و دین منی گوں خدائے رابطے انت۔ دگہ گوں مہلوک ءِ نند و پادا مذہب انڈیویجول چیز شونا ہو۔ کاری نیست۔ اے چیز اشاں اثر اشتا، چو کہ مسلح مطلب چیئے کہ جیش العدل بی، آئی توکا ہم یہ اثر یہ اشتا۔ زانگ نہ بیت کہ آ دیمترا بلوچستان ءِ بارے ءَ چی گوشنت، وتا ایرانی زاننت، ہنی وتا ایرانی زانگ انت، بلے بلکیں باندا روچ وتا گوشتش کہ نہ، ما بلوچ ایں، ما ایرانی نہ ایں، مارا کاری گوں ایران ءَ نی۔ ہر کسی کہ بلوچستان ءِ حق و حقوق گپ کا، آ اول باید بلوچستان ءِ ایشو ءَ کہ آزاتی ایں، قبضہ گیری ایں، ایشی ءَ آئی واسطہ جہد بکن و دنیا ءَ ہر پلیٹ فارم ءِ توکا ہمے گپا بکن۔ جی، منتوار واجہ، تو مارا شرف دات و وہد دات، مئے چاروکاں باز سرپدی داتاں، تئی لک لک منت۔ منتوار، سلامت بات۔